بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين ميرپور ماٿيلي مان ايس ايڇ اوز جي پوسٽنگ جي لاء امتحان ورتو ويو 109 مان 63 پوليس آفيسر ناپاس ٿي ويا. ڪجهه آفيسر پيپر خالي ڇڏي روانا، فيل اميدوارن کي پوسٽنگ تان هٽائڻ جو امڪان، سالن جا سال ايس ايڇ اوز رهندڙ اڪثر پوليس آفيسر قابليت جو امتحان پاس نه ڪري سگهيا، ڊي I جي سکر پير محمد شاهه پاران ورتل ٽيسٽ ۾ اميدوارن جا پگهر نڪري آيا، S H O Khinjho Parvez Shah, S H O Belo Mirpur Aslam Chachar ۽ ٻيا اميدوار فيل. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين ميرپور ماٿيلي مان ايس ايڇ اوز جي پوسٽنگ جي لاء امتحان ورتو ويو 109 مان 63 پوليس آفيسر فيل ٿي ويا ڪجهه آفيسر پيپر خالي ڇڏي روانا ٿيا فيل ٿيل اميدوارن کي پوسٽنگ تان هٽائڻ جو امڪان آهي سالن جا سال ايس ايڇ اوز رهندڙ اڪثر پوليس آفيسر قابليت جو امتحان پاس نه ڪري سگهيا.